رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے وے دا مسلمان مثال دا کچا سانگے دے کچا سانگا کلا بعد یو خواتا ہوئی کلا بل خواتا کچا سانگا باندے چے بعد راشی پانے تے غور دے گی کچا سانگا باندے بعدو نظیر ازی او اکثر ماتم کی دا دا مسلمان مثال دے اڑائی راڑائی ہے دا پتہ تکلیف راجی کلے کٹر و غردی کل پاس کل دا بچی تکلیف کل دا مال تکلیف کل دا خزی تکلیف کل دا گوان تکلیف کل بل دا پیرا ولی لکا کچا سانگا چے اوڑی روڑی دقا سے پدم تکلیفونا راجی کچا سانگی نا پانے غردی کی دارنگی دنوام کل تکلیف سارا سا مصیبت پا پیراشی او کل او دا منافق مثال سرے آہا دا اغی اونے مثالے دے کہ پدے غر کے ولاڑی پا زنگل کے کھلک اونی دا نختر ہوا پی زیرازی نشی رقولے ہوا تے سانگ نشی ماتولے کھلک ولاڑا دا پدے منافق با اس بیماری تکلیف مصیبت غم درد دزان دا بچی دا مال نرازی حتی انجعافها مرتن واحدتن یوزل توفان راشی و دا اون دے ویخ کے ماتا کے اولاد دے غردے دا قرنگی دا منافق بیماری تکلیف مرض دا با نرازی پریشانی یا و ظلب پہ مرگ راشی اولاد دے بیرو غردے بیا وہ سر اللہ خیرت کی دا بناو آئے خواہ چیزم خو بیمار شو ممونس کو مونا جوڑا بابا جی بدمو خبر کولا یو سڑے یادو نمی دا تنالا مشر سڑے ورپس خلق لالا لدہ دے بادر خیلو جماعت کی وی لکا منزل رازا منزو کا وی اغوی چی دیر ما متنگوی پا ما منز ساپ ندے اگو بڑاگان خلق زمان شیاد زمان دا وقتنا لگ مخ کے تیر شوی خلق بیالارل چی دا خدای ظالم منز پارچا ساپ دے او تر ازا منزلہ یا خدای تاو گو رہے ما منز پا ما نرے ساپ ما منزلہ میں پوزے خیر خلقو واپس پا جرگل آلل چی دا طول بڑاکان منزل راجیو تا پکینا رانا چی جماعت تے سنگا بوتا او دسیو کو پا منزل ادرے دا خدای شانو کو چی سجدے للال پا دا تندی دنبر ٹاک وارد خاص رسا پا دا تندی اوچی چا پا منزل کے چگہ کچھ اے ظالمانو اے دلگانو اے دوسانو ما خود ارتوی جی پا ما منصاب نرے خطاسو سفر نشو زمرا وستم راشے دنبریو او غریوال اقا چی دا جماعت نتلے تر مرگ پر جماعت ماوی منصاب نرے نوزم دیر خلق کوئی سیفا ذکر و اذکار کوم کے زمین نورا خراب جوا منز کوم کے زمین نورا خراب جوا او نیکی کوما او پریشانے و سر راغ دا ذہن کی واجہ وچہ دا برا دا واجہ ذہن کی اشد الناس بلا الانبیاء سخت پذیب شانے با پیغمبرانا ثم الامثل فالامثل بیا جریر غوری پاغم اسی تاثر